الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم لا ينفع مال ولا بنون، يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن في الجسد لمضغة، إذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب. صدق الله العظيم وصدق النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين، والحمد لله رب العالمين. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا كثيرا. گفت پیغمبر که حق فرموده است، گفت پیغمبر که حق فرموده است، من نگنجم هیچ در بالا و پست. گر زمین و آسمان عزتمندیں دوست واجہاں، اللہ تبارک و تعالی انسان چہ مشت خاک ءَ جوڑ فرمائینت۔ آیانی اصل و بنیاد حضرت بابا آدم علیہ الصلوۃ والسلام انت۔ آئی ءَ را ہاک و گلا چہ پروردگار ءَ جوڑ کو۔ آئی ءِ آؤکیں نسل بنی نوع انسان و درائیں بنی آدم، اللہ تعالی یک قطرہ آپ ءَ چہ جوڑ فرمائینتاں۔ اے قطرہ آپ یک محفوظ مقام، مستقر یک ٹھکانے یا کہ آئی ءَ را رحم مادر گوشاں، مات ءِ لاپ ءِ تہا چکدان ءِ توکا محفوظ کو۔ الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين ثم جعلناه نطفة في قرار مكين۔ اللہ فرمائنی کہ آئی ءَ انسان ءَ را ڈولدار و خوبصورت بنائیں، تمامیں مخلوقاتانی تہا بہترین قالب و شتریں ڈھانچہ ءِ توکا اللہ تعالی حضرت انسان جوڑ فرمائینتا کہ ہچ مخلوق آئی ءِ پیما اے قدر خوبصورت و اے قدر حسن تخلیق ءِ نمونہ نہ بنائینتا۔ دگہ روایتے ءَ کیت کہ اللہ تبارک و تعالی حضرت آدم علیہ الصلوۃ والسلام وتی صورت ءَ بنائینتا۔ ہچ مخلوق انسان ءِ مثل و مثال نہ انت، انچو کہ اللہ تعالی ءِ ذات بے مثال انت، اللہ تعالی انسان ءَ را ہم بے مثال جوڑ فرمائینتا۔ آئی ءِ حسن، آئی ءِ خوبصورتی، آئی ءِ قد و کاٹ، آئی ءِ روگ و ورگ و نندگ و وپسگ ءِ طریقہ، احسن تقویم، ہمیشی ءَ گوشاں بہترین ڈھانچہ و بہترین قالب و بہترین اللہ تبارک و تعالی صورت ءَ بنائینتا۔ الذي خلق الإنسان من طين، انسان ءِ بنیاد چہ خاکا انت۔ ثم جعلناه نطفة في قرار مكين، پدا یک محفوظ محکمیں قرار جاہے ءَ، قرار گاہے ءَ، مادر ءِ رحم ءِ تہا اللہ آئی ءَ را نطفہ ءِ شکل ءَ محفوظ کو۔ و ہمے نطفہ، ہمے آپ، اے قطرہ اودا ردان بی، پرورش زوران بی، یک خونے ءِ شکل اختیار کاں۔ ہمے خون اللہ تعالی ایشی ءَ را ردوم داں، پرورش کاں، یک گوشتے ءِ شکل ءَ کہ اے گوشت ردان بی، آئی ءِ توکا ہڈ و بند پیدا باں۔ پدا اے ہڈانی سربرا گوشت چاڑینگ بی، گوشت ءِ سرا پوست چاڑینگ بی، و آئی ءِ اعضا و آئی ءِ جوارح کشگ باں۔ نوں یک کامل خوبصورت انسانے جوڑ بی۔ اے کئی کارکردگی، کئی کاریگری؟ اللہ تعالی ءِ کاریگری۔ دید نطفہ را چو صورت پری دید نطفہ را، چو صورت پری کہ کردست بر آب نقشاگری۔ فرمائنی رب العالمین ہما ذات انت کہ آ یک قطرہ آپ یارا شکل صورت پری عطا فرمائنی۔ ہما قطرہ آپ کہ انتہائی ناپاک انت، ہما قطرہ آپ کہ نجس انت، کسی پچ و گداں بلگی انسانا را، آئیا چی گھن محسوس بی، آئیا چی انسان بشگا لگی، آئی واسطہ نماز وانگ روا نبی۔ بدن انسانیا چی کہ در کے، آئی واسطہ قرآن مجید دست جنگ روا نہ انت، قرآن مجید وانگ روا نہ انت، نماز ادا کنگ جائز نہ انت۔ اے ناپاکیں آپا چی اللہ تعالی یک نقشہ بنائینتا، خوبصورتیں پری نما، خوبصورتیں مخلوقے۔ اے کئی کاریگری اے؟ اے کئی قدرت اے؟ اے کئی کمال اے؟ اللہ کمال۔ اللہ۔ دید نطفہ را صورت پری، دید نطفہ را چو صورت پری کہ کردست بر آب نقشاگری۔ پدا کمال زربرا کمال ہمیش انت۔ پروردگار یک نطفہ آپا چی خوبصورتیں پری نما انسان جوڑ فرمائنی، بلے اے مستریں کمال ہمیشی کہ پروردگار ذاتا بچار کہ آئیے نقشہ گری و آئیے فوٹوگرافی، آئیے صنعت گری، آئیے تصویر کشی آپ سرا بوگائیں۔ اے دنیا مصور، اے دنیا تصویر ساز، اے دنیا صنعت گر وتی کاریگری کمالا دار سربرا پیش داراں۔ کسی کاغذ سرا پینٹ کنت و تصویر بنائینی، کسی دیوال سربرا رنگ جاں یک فوٹوے سازی، کسی دارا تراشی یک بتے بنائینی، کسی سنگا تراشی یک مجسمہ بنائینی، بلے اے پیمیں مصور و فوٹوگرافر تو ندیستا، اے وڑیں خالق و صانع تو ندیستا، اے وڑیں پیدا کنوکیں ذات تو ندیستا کہ آ آپ سربرا نقشہ بہ بنائینی، آپ سرا فوٹو جوڑ بکا۔ دید نطفہ را چو صورت پری کہ کردست بر آب نقشاگری۔ ہمیں آپ سرا وتی قدرت کمال پیش داری، یک خوبصورتی شکل و صورتی بنائینی، پدا آئی را چلتا پھرتا بنائینی۔ اللہ تصویر نہ، ہمیں تصویر پدا دنیا در کے حرکت کنگا لگی، سوچ و فکرا لگی، مزنیں مزنیں ایجادات کاں، آسنا زوری آزمانا بال داں، آسنا آپ سربرا تاچینی، مزنیں مزنیں ماڑی و بلڈنگ بنائینی۔ اے کجام ہمیں قطرہ آبا چہ جوڑ بوتگیں انسان؟ دراصل اشی پشتا کمال کئی ایں؟ پروردگار دو عالم ایں۔ انسان کہ مات لاپ تہا بی اولی سرا آئی دل جوڑ کنگ بی، چے جوڑ کنگ بی؟ دل جوڑ کنگ بی۔ اے دل جوڑ بی ہمودا درکگا لگی، توار کنگا لگی، حرکت کنگا لگی۔ نوں دلا چہ بعد اے دگہ اعضا ترتیب دیگ باں۔ 4 ماہ چہ پد آئی توکا نوں روح مان کنگ بی۔ ساری ہشکیں دلے، دلا چہ بعد اعضا جوڑ بنت۔ ہمے واسطہ علماء کرام فرمائنا کہ ہر انسان چی آئی دل مستریں عمرا، پرچا انسان رندا جوڑ بی، آئی دل ساریا پیسرا جوڑ بی۔ و اللہ تبارک و تعالی نزدیکا انسانی دلارا یک مزنیں قدر و قیمتے یا۔ ہمیں واسطہ پروردگار فرمائیت، یوم لا ینفع مال ولا بنون الا من اتی اللہ بقلب سلیم، کہ آ روچا انسان ہچ چیز نفع نہ دا آئیارا، نہ آئی حسن درد وا، نہ آئی خوبصورتی کارآمد بی، نہ آئی مال و دولت کارآمد با، نہ آئی چک و چلانگ فرزند اولاد دردا ورا، و نہ آئی خاندان و قبیلہ آئی دردا وار۔ یوم یفر المرء من اخیہ، آ روچا انسان وتی جند حقی براتا گندی تچگا لگی۔ و امہ و ابیہ، وتی حقی ماتا گندی تچگا لگی، وتی حقیقی پتا گندی تچگا لگی، و صاحبتہ و بنیہ، وتی زندگی ہم سفر، ہم راز و ہمدرد جنین زالا گندی تچگا لگی، او وتی زندگی پرایاں قربان کنوک، ہرچ پیمیں مشقت برداشت کتا، آیانا لاپ داتا، سکی و سوری وت برداشت کتگ، آیانا وشی داتا، ہمے فرزندا چہ ہو تچگا لگی۔ و فصیلتہ التی تؤویہ، و ہما خاندان کہ دنیا آئی سربرا فخر کتا، شان کتا، جیڑہی بوتا، جنگی جدلی بوتا، وتی قوم قبیلہ سرا آئی را بھروسہ بوتا، جاگہی دعوائی کتا، پناہ زورگا اتکا وتی قوم کرا کہ قوم آئی را پناہ داتا، راج باہوٹ بوتا۔ و اللہ فرمانی وتی ہمے راجا چی ہوں آ روچا تچگا لگی۔ ومن فی الارض جمیعا، و زمین سربرا ہرچی کہ ہستے، اے درسینانی بدلہ آ لوٹی، ثم ینجیہ، اے درو عذابا گرفتار ببا، منی جند تنا نجات دیگ بی۔ آ روچ اللہ فرمائنی، یوم لا ینفع مال ولا بنون، آ روچ انسان را نہ مال کارآمد بی، نہ پرائی اولاد کار دا، نہ آئی شکل و صورت، حسن خوبصورتی، الا من اتی اللہ بقلب سلیم، بلے ہما شخص کہ یک صحیح سلامتی دلے گوں بوتا، اللہ کرا اتکا، ہمے دل اے انسان را نفع۔ انچوش کہ اللہ اولی سر انسان دل بنائینتا، انسان ہوں وتی شکل و صورت، وتی بینک بیلنس، وتی اولاد و جائیداد سربرا توجہ دیگا چی گیشتر گڑا وتی دل سرا توجہ بدا کہ چو مبی اے معصومیں دل دنیا ءِ گندگیاں چی پر ببی و پدا تئی تباہی ذریعہ ببی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ان فی الجسد لمضغہ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب۔ انسان جسد تہا، انسان جسم اندر اللہ تعالی یک بوٹی بنائینتا، یک گوشت ٹکرے جوڑ کتا۔ اے گوشت ٹکرے ویلیو اہمیت سک باز انت۔ تمام انسانی جسم کنٹرول دار و مدار ہمے گوشت ٹکرے سرا انت۔ اے گوشتی ٹکر ءِ سرا تو محنت کو، اگر اے صحیح و سلامت بو، تمامی جسم تئی سلامت۔ اگر اے فساد شکار بو، گڑا تئی سجہیں جسم، تئی تمامی اخلاق فاسد با۔ اذا صلحت صلح الجسد كله۔ وھدے کہ اے سلامت بہ بی، اے صلاحیت والا بہ بی، ایشی اصلاح کنگ بہ بی، گڑا تمامیں بدن تئی سلامت بی، تئی درائیں اخلاق شر با، تئی عادات، تئی کردار، تئی اعمال درو شر با۔ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ، وھدے دل کہ آ بیمار بو، وھدے دل تئی مریض بو، دل تئی فساد شکار بو، گڑا تمامیں جسم، تئی تمامیں بدن، تئی درسیں اخلاق، درسیں اعمال و کردار فساد توکا رواں۔ ألا وهي القلب، ألا وهي القلب، ألا وهي القلب۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، خبردار آ چیئیں؟ دلیں۔ خبردار آ دلیں۔ شری سرا گوش بدارے، آ دلیں۔ یعنی دل کہ تئی سلامت بو، دل اصلاح بو، تئی پوریں بدن صحیح سلامت بی۔ تئی اخلاق درست باں، تئی اعمال درست باں، تئی کردار بہترین باں۔ وھدے دل ءِ توکا کھوٹ ات، دل ءِ توکا میل ات، دل ءِ توکا فساد ات، گڑا تئی بدن ہوں سلامت نہ بی، تئی اخلاق ہوں سلامت نہ باں، تئی اعمال ہوں سلامت نہ باں، تئی کردار ہوں فاسد باں۔ تو دزی ءِ نیمگا ہوں شت کنے، تو زنا و بدکاری ءِ مرتکب ہوں بوت کنے، تو خیانت و دھوکہ دہی ءِ ہوں توکا شت کنے، تو دروگ ہوں بست کنے، تو خیانت ہوں کت کنے، ہرچ پیمیں براہی کہ ہستا، آئی ءِ کہ دل بیمار بی، فاسد بی، تو ہرچی آئی ءِ فساد ءِ شکار بی۔ تو دل ءِ سربرا انسان وتی محنت بکاں، ہمائی ءِ صفائی ءِ فکر بکاں۔ اے دل کہ اللہ ءَ وتی عظمت ءِ واسطہ بنائینتا، ایشی ءِ توکا مردم دنیا ءِ گندگی و آلائش ءَ جاگہ مداں۔ یک حدیث قدسی ءِ تہا کیت، لا يسعني أرضي ولا سمائي ولكن يسعني قلب عبدي۔ فرمائنتے کہ نہ زمین منا جاگہ دات کاں، نہ آسمان منا جاگہ دات کاں۔ کے گوشگائیں؟ پروردگار گوشگائیں۔ اللہ اکبر، اللہ درسینا چی مستریں ذاتے۔ نہ زمین آئی ءَ را جاگہ دات کن، پرچہ زمین محدود ہے۔ اللہ ءِ ذات لا محدود ہے۔ نہ آسمان آئی ءَ را جاگہ دات کنا، آسمانانی ہوں یک حدے آ، آیانی یک انتہائی آ، و اللہ ءِ ذات لا محدود، اللہ ءِ ذات لا انتہا ہے۔ آئی ءَ را نہ انتہا ہا، نہ آئی ءَ را اختتام ہا، نہ آئی ءَ را ابتدا ہا، نہ آئی ءَ را آغاز ہا، آ ہر چیزا چہ پاک انت۔ گڑا اے اللہ، اگر کسے ترا ملاقات بلوٹی، کجا ترا بگندی؟ فرمائیتی، ولکن یسعنی قلب عبدی، اگر منا جاگہ دات کاں، گڑا منی بندہ مومن دل منا جاگہ دات کاں۔ سبحان اللہ۔ محمود ءَ جاگہ کت کیں بلے۔ اے دل گندگا کسانیں گوشت ٹکرے، بلے ایشی اہمیت و عظمت اللہ کرا سک باز ہے۔ و اللہ نگاہ انسان مال و آئی صورت سرا نہیں، اللہ نگاہ انسان دل سرا۔ حدیث تہا کہ ان اللہ لا ينظر الی صورکم و اموالکم، اللہ تعالی نہ شمے صورتاں چاری، نہ شمے مالاں چاری۔ کئی حسن گیشتریں، کئی گیشتر خوبصورتیں، اللہ را گوں حسن و خوبصورتی ہچ مطلب نہیں۔ کئی مال، کئی مڈی گیشتراں، اللہ گوں ایشی ہچ مطلب نہیں۔ پرچہ انسانانی کرا ہمیشی ویلیو باز ہے۔ یکے خوبصورت بہ بی، حسن و جمال والا بہ بی، ہر کس آئی گوں محبت کا۔ ستر آئی کردار چاہے خراب بہ باں، بلے خوبصورت آئی را شوقیں دیمے گونے، انسان آئی عزت و احترام کنا، آئی گوں محبت کنا۔ کسے کرا مال استی، ستر آ بد بہ بی، ہمیں مال وجہ آئی ویلیو اہمیت گیشتر بی۔ بلے اللہ کرا پیمانہ ای نہیں، ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ اللہ تعالی انسان دلا چاری کہ کئی دل شترے، کئی دل صاف ترے، کئی دل منی یادا چی معمورے، او کئی اعمال و کردار درستاں۔ اللہ تعالی عمل و انسان دلاں چاری۔ ہمیں واسطہ شیخ سعدی فرمائیں، گفت پیغمبر کہ حق فرمود است، گفت پیغمبر کہ حق فرمود است، من نکنجم ہیچ در بالا و پست۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ پروردگار گوشتا، زمین نہ منا جاگہ دات کا، نہ منا آسمان جاگہ دات کا، نہ منا بالا جاگہ ایں، نہ منا زیرا جاگہ ایں۔ گفت پیغمبر کہ حق فرمود است، من نکنجم ہیچ در بالا و پست۔ گر زمین و آسمان و عرش نیز، من نکنجم تو عقیدہ عزیز۔ اگرچہ منی زمین مزن انت، اگرچہ منی آسمان سک مزن انت، بلے تئی عقیدہ ہمے بہ بی کہ من انگتا ایشانی تہا جاگہ کت نہ کنی، ای منا جاگہ دات نہ کنا، پرچہ اللہ ذات درسینا چہ مسترے۔ یک چیزے ظرفیں، دومی مظروفیں۔ اے گلاس، ایشی توکا تو آپ مان کنے، اے آپ مظروف گوشگ بی۔ اے گلاس ما بلوچی درپ گوشاں، عربی ظرف گوشاں۔ مدام مظروف آ چہ درپا چہ کستر بی، نوں آئی توکا جاگہ کنا۔ مستریں چیز کستریں چیز تہا جاگہ کت نہ کن۔ ہمے پیم فرمائنی شیخ سعدی کہ اللہ ذات چہ درساں مستریں۔ آئی توکا زمین ہوں کہ، آسمان ہوں کہ، ای درو اللہ ذاتا چہ کستراں، گڑا مستریں چیز، مستریں ذات کستریں چیز توکا چون جاگہ کت کا؟ ہمے واسطہ فرمائنی، من نکنجم ہیچ در بالا و پست۔ در دل مومن بکنجم ای عجب، گر مرا جویی در آن دل طلب۔ اگاں تو منا چارگ لوٹے، منی طلبگارے، منی جستجو ءَ تو پیداک ئے، گڑا اے اللہ من ترا کجا در بگیجین؟ زمینا نہ آزمانا کجا ئے؟ فرمانی، گر مرا جویی در آن دلہا طلب، اگر تو منا لوٹے گڑا ہمے دلانی توکا در بگیج۔ بندہ مومن ءِ، نیکیں بندہ ءِ دل ءِ توکا آ منی ٹھکانہ ئے۔ ہمے واسطہ بندہ مومن ءِ دل ءِ پروشگ اللہ تعالی ءَ را سک باز ناپسندیدہ ئے۔ و مومن ءِ دل ءِ خوش کنگ اللہ تعالی ءَ را سک باز پسندیدہ ئے۔ بہترین عمل کہ تو یک مسلمانی ءِ دل ءَ وش بکنے و مسلمان ءِ دل ءِ پروشگ اللہ تعالی سک باز ناپسند ئے۔ پرچا تو بزاں اللہ ءِ ٹھکانہ ءَ پروشگا ئے۔ بندہ مومن ءِ دل انچو کہ تئی لوگ ءَ کسے بپروشی، انچو کہ تئی ٹھکانہ ءَ کسے برباد بکاں، ترا چیچو تکلیف بی، اللہ تعالی بندہ مومن ءِ دل ءِ پروشگا ہمے پیم ناراضگی ءِ، ناپسندیدگی ءِ ظاہر فرمائیں۔ تو منی دوست و واجہ، من گوشگا اتوں کہ اے دل اللہ تعالی ءِ عظمت ءِ جاگہ ایں، اللہ ءِ محبت ءِ جاگہ ایں۔ اللہ ءَ وتی واسطہ بنائینتا۔ نو اشی ءِ توکا من و تو اگر دنیا ءِ آلائش، دنیا ءِ محبت ءَ جاگہ بدیاں، گڑا پروردگار آودا جاگہ نہ فرمائیں۔ انچو کہ یک نفیس الطبیعت انسانے، یک پاک و صافیں، صفائی ستھرائی مزاج والا انسانے، گندگی جاگہ نندگا برداشت نہ کن۔ ہمے پیما اگر یک درپی ءِ توکا، یک رزانی ءِ تہا گندگی ماں، اودا کس شیر مان نہ کن، یا کہ آ نارشت مینے جوشگیں و آئی ءَ چہ بدبو پیداکیں، آئی ءِ توکا کس شیر مان نہ کنت و کس نہ وا، جب تک آ صاف ستھرا نہ بی۔ ہمے پیما انسان ءِ دل اللہ ءِ عظمت و محبت ءِ جاگہ ایں۔ اگر اے دل ءِ توکا تو دنیا ءِ گندگی مان کتا، اگر اے دل ءِ توکا تو دنیا ءِ محبت جاگہ دا، اے دل ءِ توکا تو دنیا ءِ وشیاں جاگہ دا، گڑا اودا اللہ تبارک و تعالی، اللہ ءِ محبت و عظمت جاگہ نہ کن۔ پرچا پاکیں و ناپاکیں چیز یک جاگہ بوت نہ کناں۔ دنیا ءِ توکا دنیائی ضرورتاں وتی حاصل بکن سنت مطابقا، بلے دنیا ءَ وتی دل ءِ توکا جاگہ مہ دے۔ دل کئی واسطہ بہ بی؟ خاص اللہ ءِ رضا ءِ واسطہ، کہ اے اللہ ءِ محبت ءِ جاگہ ایں۔ وھدے دنیا ءِ محبت تئی دل ءِ توکا ہت، گڑا نوں تو تباہی بربادی شروع۔ مولانا روم رحمت اللہ علیہ فرمائنی کہ انسان دنیا ءِ توکا بی، دنیا ءِ مصروفیاتانی تہا ایں، روزگار ءِ تہا ایں، وتی کسب و معاش ءِ تہا ایں، ایشی ءَ چہ ہچ اثر نہ کپی بندہ مومن ءَ۔ اثر ہما وہدا کپی وھدے کہ آئی ءِ دل ءِ توکا اے چیز بیاں۔ واجہ مثالی دمش انچو کہ لانچ حدار دریا ءِ توکا سفر کنگا ایں، دریا ءِ تہا ایں، آپ ءِ تہا ایں، لانچ روگا ایں، آ سلامت ایں، آئی ءَ را ہچ مسئلہ درپیش نہ، پرچا لانچ آپ ءِ تہا ایں۔ بلے تباہ ہما وہدا بی، ہما وہدا بڈی وھدے کہ آپ لانچ ءِ تہا بی۔ ہمے پیما بندہ مومن اگر دنیا ءِ تہا ایں، ایشی ءَ چہ مسئلہ نہیں آئی ءِ واسطہ، بلے دنیا وھدے کہ بندہ مومن ءِ تہا ہت، گڑا نوں آئی ءِ تباہی شروع۔ دنیا میں ہوں، دنیا کا طلبگار نہیں ہوں، بازار سے گزرا ہوں، خریدار نہیں ہوں۔ یک اللہ والے گوشی کہ من دنیا ءِ توکا ہوں، بلے دنیا ءِ طلبگار نہ ہوں، دنیا ءِ دمبا نہ کپتگ ہوں، بازار ءِ تہا ہوں، گوزگا ہوں، بلے بازار ءَ ما سوداگری ءِ واسطہ نیتکگ ہوں۔ تو منی دوست واجہ، ہمے پیما مولانا روم گوشی، آب اندر زیر کشتی پشتی است، آب اندر زیر کشتی پشتی است، آب در کشتی ہلاک کشتی است۔ چی لانچ کہ آپ ءِ تہا ایں، او اے آپ لانچ ءِ چیرا ایں، گڑا اے لانچ سلامتیں پش کپتا۔ وتی سفر ءَ روان دوان ایں، بلے ہر وہدا کہ آئی ءَ سوراخ بو، او اے آپ آئی ءِ چیرا بجائے توکا ہت، گڑا ایشی تباہی شروع۔ تو مسلمان ءِ دل ءِ توکا ہر وہدا دنیا ءِ محبت الفت کہ غالب ات، نفس و شیطان ءِ محبت غالب ات، گڑا نوں بندہ مومن ءِ تباہی شروع۔ من گوشگا اتوں منی دوست واجہاں، اللہ تعالی اے دل کہ منا و ترا عطا فرمائینتا، ایشی مزنیں قدر و قیمت یا، ایشی دنیا ءِ محبت ءَ چہ آلودہ مکنے۔ یک عالم دینی فرمائنی کہ ڈنا من شتگ اتوں یورپا، اودا بیان کو، یک سائنسدانے ءَ، آئی ءَ اعتراض کو کہ شمئے قرآن مجید ءِ تہا شما اسلام یکوئی دل دل کنے، دل ءِ عظمت و فضیلت بیان کنے کہ دل اگر چو بی انسان چو بی، دل اے پیم بی انسان اے پیم بی۔ دل ءِ کار و تنا خون ءِ پمپ کنگ ءَ۔ آئی ءِ کار چی؟ آ پوریں جسم ءِ توکا اون ءَ را گردش دا، اون ءَ جاری کنت تاکہ اون مہ اوشتی۔ ہر وھد دل کہ اوشتی، اون کہ آئی ءِ سپلائی بند بی نو انسان ءِ موت واقع بی۔ شما یکوئی گوشے کہ دل ءِ توکا اللہ ءِ محبت مان بہ بی، و دل اگر صفا بی، انسان کامیاب بی۔ دل ءِ توکا گندگی بو، دل زن چی؟ آ وا خون ءِ پمپ کنگ ءِ سامان۔ تو اے عالم فرمائنی کہ من جواب دا، آ دل ءِ کہ تو گپا ئے، آ حیوانی دل ءِ۔ چی؟ آ حیوان ءِ دل ءِ۔ حیوان ءِ دل ءِ کار واقعتاً ہمیش۔ بلے آ کہ انسان ءِ دل ءِ، انسانی دل ءِ کار تنا خون ءِ پمپ کنگ نہ۔ اللہ تعالیٰ فرمانی، لا تعمی الابصار ولکن تعمی القلوب التی فی الصدور، کہ انسان ءِ چم کور نہ باں، بلکہ سینگانی توکا موجودیں دل کور کہ باں، گڑا انسان کور گوشگ۔ نہ، اصل کوری چی ءِ کوری انت؟ آ دل ءِ کوری۔ کسی کہ چم کور بوتاں، آ کامل کور نہ انت۔ بلے انسان ءِ دل ءِ چم کہ کور بوتاں، گڑا اے ظاہری چم آئی ءَ را درد نہ وراں، آ حقیقت ءَ دیست نہ کن۔ اللہ تعالیٰ فرمانی، آ مردم کہ منی نافرمان آں، آیانی مثال دلوتے گی، آیانی مثال چیگی؟ حیوانے گی۔ لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل۔ اللہ فرمانی، اشانا کہ تو ظاہرا گندے، سینہ توکا دل ما، او اے حقا دیست نہ کناں، اسلام ءِ حقانیت ءَ پجارت نہ کناں۔ و تو گندگا تو گوشے کہ بلکہ ایشانی دل زندگیں، بلے نا، اے دراصل ایشانی دل و ہستیں، بلے ایشانی دل کوراں، آ حقا را سمجھت نہ کنگا۔ دل کہ کور بی گڑا انسان حقا چہ دور بی۔ ولهم أعين لا يبصرون بها، آیانا بظاہر چم پر، بلے اے چما چہ حقیقت ءَ دیست نہ کن۔ ولهم آذان لا يسمعون بها، اشانا گوش پر، بلے اے حقیقت ءَ اشکت نہ کناں۔ أولئك كالأنعام، اللہ فرمانی، ایشانی مثال دلوتے گی، جانورے گی، بل هم أضل، بلکہ جانور و دلوتا چی ہم گنترا۔ کے گوشگا؟ اللہ گوشگا۔ آئی دل کہ کور بہ بیا انسان ءِ، حیوان وتی جاگہ، بلکہ حیوانا چی گنتر۔ آ حیوانا چی گنتر بی۔ اے دل ءِ کہ شما مثال دئے، آ دلا چی حیوانی دل مراد ءِ، انسان ءِ دل تنا ہی واسطہ نہ بنتا۔ آ اللہ ءِ محبت و عظمت ءِ جاگہ ایں۔ اگر اشی ءِ صفائی بو تو حقانیت ءَ گندے۔ تو خدا را وتی دلا را میلا بوگا میلے، اشی ءِ صفائی ءِ فکرا بکنے، انچو کہ ظاہری جسم ءِ ما وتی صفائی ءِ اہتمام کنا، یہ فکر کنا، ہمے پیما دل ءِ ہوں فکر بی۔ تو انبیاء علیہم الصلوۃ والسلام انسانانی دل ءِ بناہینگا اتکگاں، آیانی دلانی سرا محنت کتا کہ دلانی چم پچ بہ باں، آیانی توکا گندگی ختم بہ بی، اور اے اللہ ءِ یادا چی، اللہ ءِ ذکرا چی بی، قرآن مجید ءِ تلاوتا چی دل ءِ چم پچ باں، دل ءِ صفائی بی۔ اگر تو لوٹے قیامت تا منا نجات برسی، گڑا وتی دلا سلامتی ءِ گوما قبرا ببر سرکا۔ اگر اے دل آلودہ بو، گندگی ءَ چی بار بو، او قبرا سر بوتے، گڑا تی نجات ممکن نہیں۔ پروردگار ءِ کرا دعائیں، اللہ تعالی مارا شمارا صحیح و سلامت دل ہی نصیب بکا، او مئے شمئے دل ءِ توکا وتی محبت و عظمت مان بکا، او مئے دلانی توکا دنیا ءِ گندگی و آلائشاں بکشی، دنیا ءِ محبت ءَ بکشی، وتی الفت و محبت مان بکا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔